ڇا ڳالهه آهي بانو؟ پريشان پئي لڳين؟ ڪلهه کان سالار گهر ناهي آيو. اڳي ته ائين ڪڏهن به ناهي ٿيو. سڄو سڄو ڏينهن، سڄي سڄي رات گهر کان ٻاهر. چري، پوء فون ڪري وٺيس نه، ان ۾ پريشان ٿيڻ جي ڪهڙي ڳالهه آ؟ فون به بند اٿس. تون پريشان نه ٿي. سالار ڪو ٻار ڪونهي جو گم ٿي ويندو. ويو هوندو پنهنجي يارن دوستن سان گهمڻ، ٻيو ڇا؟ جيڏانهن به ويندو آ، مون کي ٻڌائي ويندو آ. ڪلهه صبح کان وٺي گهران نڪتو آ، اچي ٻئي ڏينهن جي منجهند ٿي وئي آ. نه فون ٿي لڳيس، نه ئي وري پاڻ ٿو رابطو ڪري. خبر ناهي ته ڪاٿي آ. ڀلا نادر کان پڇيو اٿئي؟ ٿي سگهي نادر کي خبر هجي ته ڪٿي آ. نه نه، نادر ته مون ڏٺو ئي ناهي. ٿي سگهي ٿو ٻئي ڀائر گڏجي ڪيڏانهن ڪم سان نڪري ويا هجن. پر منهنجي دل ۾ عجيب بيچيني ٿي وئي آ. خوفناڪ ۽ عجيب خيال ٿا اچن. ڏس تون فڪرمند نه ٿي، تون وڃي آرام ڪر، مان نادر کي ڪال ڪري پڇي ٿي وٺان، ٺيڪ آ؟ هاڻي ڪهڙو آرام، توهان نادر کي ڪال ڪيو. چڱو ٺيڪ آ بابا. هي تو ڇا ڪيو پريا؟ تون مون کي اڪيلو ڇڏي ڪيڏانهن هلي وئين آهين؟ سلطانه، تو هي ڇا ڪيو؟ مون توکي پالي وڏو ان ڪري ڪونه ڪيو هو ته جڏهن مان پوڙهو ٿيان ته تون منهنجي عزت ۾ اکيون وجهين. ڪنهن کي دانهن ڏيان، ڪنهن جي در تي روئان. اندر جو سور اندر ۾ رهندو، دنيا ٿو ٿو ڪندي. رب سائين تو مون تي ڪا قهر ڪر، قهر ڪر. منهنجي دانهن تو اڳيان آهي. اي ادا ٿيو ڇا اٿئي؟ بس ڪر هاڻي بس ڪر. جوڻهين کي ته موئي 3 سال ٿي ويا آهن، تنهنجا هن ٻٻڙاٽ ٻڪري وارا اڃا پيا پون، ڇو ياد آئي اٿئي ڇا؟ سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.